लेकिन अजीजान कुन di मतलब pole antang tawajjuh bos lekin ngana yari di yul pe anuk ngana yari di district pe anuk ngana yarang la hidayat bakan pusuin tem menduk ngas di taraf la ishara bacha zin men matalib khachik ngana yari di ghurbat zaman pe anuk ga दुनिया ना अल्लाह ताल्लुक़ पर भी ज़मान पे अनुक ना टेलीफोन में ना इंटरनेट में ना मोबाइल में चाना चाम में भी ज़मान पे अनुक गाने यारां सिरात की मुस्तक़ीम के क्यों से हक़ लंपुस्तान खान पुसुइन गाने यारां लदी डिस्ट्रिक्ट पे अनुक गाने यारी दी मदरसे इसना शरिया दी उलमा कुन में मयांग सुइन गाने यारां लदी रिंग तक़वियत बायत भी ज़रूर दी मदरसा पुला बाइनवान एक अदना तालिब इल्म قسمی اسپرا کردنی که هر بنا وظیفه شد گاسو چیکل دیم مدرسه پیانو عهده یود جسناریکنا مسئولیت چی که یود جسناریکنا صحیح طریقه که شدول برگوشازین صریح طریقه که دول برگوشازین غانی یاری که فرض این دول سپورت باید پاو و دیرین غانی یاری جامعه پیانو اگر ده زمان پیانو راهنما سونسن لمسان سونسن هدایتگر سونسن نگتو شیخ احمد محمدی فیخ پی غانی یاران از جسناریکنا لقتی لکه کوری دکتر به خاطر به کدی مدرسه بوده ناری ندی حساب تقویت سو شیخ موسی رحمت الله علیه کویز اسناد کبشیان و جامعه مین قامت شد اومد بالا تیار چاچیکنا گانگمز دی مدرسه پول از اسنادنا یک نظر جدید چیکه بس مدرسه پول تقویت قرآن اصلا تقویت چه جزمنجو مدرسه تقویت بچیود مدرسه تقویت بنگانه یاران از مسئولین کلا تقویت بارگوشازین کلا سپورت بارگوشازین کون سپراشنا بارگوشازین کلا اینجر بارگوشازین ممکن این دی مدرسانو مسئول چنگانه یاری فکر نه عقیدان میزون باید به مسئول چنگ باید پاو دو شخصی این لیکن غانه یاران لا یک مصلحت نوعیه گید مصلحت نوعیه بود دو این غانه یاری دی مدرسه تقویت بو گل چاچازین اگر یاران سپورت بازش نارگنا لازم این ضروری این غانه یاران لا قلب زمان پیانو دی مدرسه بو غانه یاری راهنما این من دیرین سان الحمدلله غانه یاران جامعانو دی مدرسه بو دی منبر پو راهنمای مؤمنات سونسیود آینده سان لوشاز این غانه یاران دی مدرسه پو سپورت بجس نارگنا اگر گا سوچنگز راه خود برازینا مقصد که کنار سونسس نارگنا نه لیکن غانه یاران توز دیرین آقا مرحوم سید جمال موسوی منجی کوی پیاپ منتاس بلند باز هم غانه یاری دی مرحومین کنی مغفرت میگنا دیزاتی علما کن غانه یاری دی مکتب پیانو غانه دی مدرسه پیانو کون زسنار زحمت پس سونستان کون گامی رو کنی درجات کن بلند شاید بمیگنا بر محمد و آل محمد صلوات دوزر من یتان زرق نا و دیو نا چیز اسناری نا سپورت نا چیز اسناری نا کمک احتیاج تو غلط صربین آقا مرحوم سید جمال رحمت الله علیه صوت لالو از اسناری نا دنگانه یاری شکوفا پیانسون سنا خوش چیز رندوک ده وریان دو دی مدرسه اسنا اشاری خصوصیت بدو این گرتین چین چاب یدو نابود چه درزر لخوران از اسناری نا کوک لانس با دو مرحوم آقا سید جمالی زسنارن ده وریان و نگارشنده که طور بیس برا پوین کمک الهیت غیبی زسنارن کمک دی مدرسه پولا یان چیک نانه یاری مرحوم حجت الاسلام والمسلمین آقا شیخ مهدی برسه نکوی نانگ پیانو جخشیک پولا زسنارن مریض حالت کا توک پسومین ده نوکس برا بین دوک سنا ngati garguile kana menga chigla binglo MLA binglo ngasing yambo kritik has marhum maghfur munshi habibullah nanyang nuk munshi habibullah zasnari nangana de shakhs pula zes keres di madrasa pular gab mabosi di madrasa pu keres nazari am nuk jokher gab da keredi kana lag malene he ulama kulla juzes na nek na khon la takhbason sinde علماء كل تاسبات شانعاني يري مجالس ينونزر منشي حبيب الله في أقوال خلا زسنارينا ديوني حالات بطون ما تجينا ديرين يوم منعا تجيكوري جاي كا دي كزسنارينا بينغ ميوقات بيك خلا سوفاريش بيت كره دي مدرسة بولر جام ما باشيه انتاز وديرين أنا يران الله سعدي عندني إسلامية سكول بإندرشا دي مدرسة بإندرشا لكن سو زسنارينا صدر لقبول ميوچا سو نائب صدر لقبول ميوچا سو سكرتري لقبول ميوچا سو يانچيلا غانه یاری فکر پو الگ یو چاس پو جامعه گل یو چاسین لیکن غانه یاران دو سوچ پیانو مدوک شک
همیشه طول اوقات نی فکر په کرسی کا جاق پایت پی دیزا نیز اسنارنا مطلب بودیا این آقا جون لعزیزان کن گا ملچا جگلا توس کنار لدوک سے جم پوگے طرف لدوگل توس کنار لدوک جم پوگے طرف لدوگل توس اکثر فکر پوگے طرف لدوگل توس دیکھنا یاران جامعان لو یونز یاری خلاب یون نسان دیان لو یاران یون ہم یاران لسا عزت این هم دی مدرسہ پولستان زسنارنا عزت جوکشات سین زیادہ ینتی واقع المشامر مصیبت بوز